السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی شنبے ءِ روچ 22 جون ءَ درستاں چہ پیسر سرحال۔ مزن وزیر شہباز شریف ءَ نیشنل ایکشن پلان ءِ ایپکس کمیٹی ءِ دیوان ءَ گوشتگ کہ مارا درستاں ہوار بوگ ءُ ناشرکاری لگتمال کنگی ایں، ما ہر معاملہ فوج ءِ سرا یلہ داتگ کہ اے ہترناکیں روش ایں۔ چینی ڈل ءِ پاکستان ءَ آیگ، سی پیک ءِ سرا شور ءُ سلاہی میکانزم دیوان، سرکار ءُ اپوزیشن یکیں تاکدیم ءِ سرا، دیمروی ءِ واستہ تہی استحکام اژدری، ادارہ ءُ سیاسی گلاں ہوار بوگی ایں۔ بلوچستان ءِ مالی سال 2024-25 ءِ صوبائی بجٹ پیش، بجٹ ءِ سرجمیں حجم 955 ارب کلدار، بجٹ صوبائی ہزانگ ءِ وزیر میر شعیب احمد نوشیروانی ءَ پیش کتگ۔ پاکستان ءَ عالمی برادری ءَ چہ افغانستان ءَ ناشرکارانی ہلاپ ءَ فیصلہ کنیں گامگیجانی لوٹ کتگ۔ عالمی برادری ٹی ٹی پی ءَ بے سلاہ کنگ ءَ کمک بہ کن، اقوام متحدہ ءَ پاکستان ءِ دزبندی۔ پاکستان ءِ سی پیک ءَ پد روس ءِ گیم چینجر منصوبہ ءَ ہواری ءِ فیصلہ، روسی صدر ءَ گوستگیں سال ءَ اسٹیٹ آف the union گشتانک ءَ ہوار بوگ ءِ دعوت داتگ۔ پاکستان ءِ روس نارتھ ساؤتھ انٹرنیشنل ٹرانسپورٹ کوریڈور ءَ ہوار بوگ ءِ فیصلہ۔ ضلع کرم ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا بمب ارش، پنچ فوجی ورنا شہید، سپاہی ہارون ولیم ءِ گڈی رسم سینٹ پال چرچ راولپنڈی ءَ ادا، مزن وزیر، آرمی چیف ءُ دیمپان ءِ وزیر ءَ بہر زرتگ۔ غزہ ءَ ریڈ کراس ءِ کارگس ءَ بمباری، 22 مردم شہید، 45 ٹپی۔ لبنان ءَ فلسطین جوڑ بوگ ءَ نیلیں، انتونیو گوتریس ءِ اقوام متحدہ ہیڈ کوارٹر ءَ احوالکاراں گوں تران۔ روسی صدر گوریچانی کوریا ءَ پد ویتنام ءَ سر، جوانیں وڑا وشاتکی۔ روس ءُ ویتنام ءِ نیام ءَ نیوکلیئر ءُ دفاع ءَ ہوار بازیں منصوبہانی سرا کمک گیش کنگ ءِ سرا تپاکی۔ آئی سی سی ٹی20 ورلڈ کپ سپر 8 بار ءَ ویسٹ انڈیز ءَ امریکہ 9 وکٹاں چہ پروش داتگ۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ نیشنل ایکشن پلان ءِ ایپکس کمیٹی ءِ دیوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ مارا درستاں ہوار بوگ ءُ ناشرکاری ولگوج کنگی ایں۔ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ قومی سلامتی ءِ جیڑہ بازیں وہد ءَ پرچا بے کمار بوان ایں، پاکستان جتا جتائیں حوالہاں چہ ناشرکاری ءِ دیمپان ایں۔ منشیات، شپکی، انتہا پسندی ءُ مذہبی منافرت ءِ ہم ناشرکاری ءَ گوں مردم کشیں سیادی ایں۔ ناشرکاری ءِ ہلاپ ءِ جنگ ءَ تیوگیں ریاستی ادارہانی ہواری ءَ فرض ایں۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں سال ءَ سرکار ناشرکاری ءِ حوالہ ءَ چہ بری الذمہ بوتگ۔ ناشرکاری گرودار ءِ واستہ ادارہاں وتی کرد پیلو کنگ لوٹیت۔ ناشرکاری ءِ ہلاپ ءِ جنگ ءَ سلاہ بندیں فوج ءِ بے دروریں قربانیاں، سیکورٹی ریاست ءِ ایوکا یک ادارہ ءِ سرا یلہ دئیگ جوانیں روشے نہ ایں۔ چینی ڈل ءِ پاکستان ءَ آیگ، سی پیک ءِ سرا شور ءُ سلاہی میکانزم دیوان، اپوزیشن ءَ ہوار تیوگیں گلانی شریداری۔ اسلام آباد ءَ بوتگیں شور ءُ سلاہی میکانزم دیوان ءَ پی ٹی I senator علی ظفر، جے یو آئی ءِ مولانا فضل الرحمان، عوامی نیشنل پارٹی ءِ سینیٹر جان محمد، سینئر سیاستدان افراسیاب خٹک، ایم کیو ایم ءِ ڈاکٹر خالد مقبول صدیقی، استحکام پاکستان پارٹی ءِ منزہ حسن، پیپلز پارٹی ءِ راہشون ءُ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ ہوار تیوگیں سیاسی گلانی جاگیر ہم ساڑی بوتگاں۔ دیوان ءَ چینی کمیونسٹ پارٹی ءِ راہشون ءُ وزیر لیو جیان چاؤ ءَ گوشتگ کہ دیمروی ءِ واستہ سیاسی استحکام اژدری ایں۔ چین ءَ گوں کولبنداں چہ دیمروی ءِ نوکیں راہ ءُ در پچ باں۔ پاکستان ءَ چینی شہریانی سیکورٹی ءَ گہتر جوڑ کنگی ایں۔ سیکورٹی ہترہ سی پیک ءِ تعاون ءَ اثرمند کنوکیں بنیادی ہترہ آں۔ نائب مزن وزیر پاکستان اسحاق ڈار ءَ گوشتگ کہ سی پیک ءِ دومی مرحلہ ءَ چہ دوئیں ملکانی سیادی گیش مہر ءُ مہکم باں۔ سی پیک ءِ سرا درستیں سیاسی گل یکیں تاکدیم ءِ سرا آں۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ سی پیک تعمیر ءُ ترقی ءِ منصوبہ ایں، اے انگت دیما برگ بہ بیت، وہدے کہ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سی پیک ءِ سرا پاکستان ءَ راجی تپاکی ہم است۔ اے این پی ءِ صدر ایمل ولی خان ءَ گوشتگ کہ چینی وزیر ءِ سیکورٹی ترس ءُ گمان ءِ راست ایں، ایشی ءِ گرودار اژدری ایں۔ پولیٹیکل اونرشپ بحران ءَ چہ در کنگ ءِ واستہ اژدری ایں۔ دیوان ءَ چہ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر علی ظفر، ایم کیو ایم ءِ ڈاکٹر خالد مقبول صدیقی، پیسریگیں دری کارانی وزیر حنا ربانی کھر، اسپیکر ایاز صادق ءُ دگراں ہم تران کتگ۔ دیوان ءَ سی پیک منصوبہانی ہلاپ ءَ تہی ءُ ڈنی پروپیگنڈا کنوکانی گرودار ءِ واستہ گامگیج زورگ ءِ سرا ہم تپاکی درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ آیوکیں مالی سال 2024-25 ءِ واستہ 955 ارب کلدار ءِ بجٹ صوبائی اسمبلی ءَ پیش کنگ بوتگ۔ صوبائی ہزانگ ءِ وزیر شعیب نوشیروانی ءَ بلوچستان اسمبلی ءَ بجٹ پیش کتگ۔ صوبائی ہزانگ ءِ وزیر شعیب نوشیروانی ءَ بلوچستان ءِ ہم آیوکیں مالی سال 2024-25 ءِ واستہ 955 ارب کلدار ءِ بجٹ صوبائی اسمبلی ءَ پیش کتگ۔ بجٹ ءِ ترقیاتی مد ءَ 365 ارب ءَ چہ گیش ءُ غیر ترقیاتی مد ءَ 565 ارب کلدار ءَ چہ گیش زر ایر کنگ بوتگ۔ بجٹ ءَ وانگ ءُ زانگ ءِ واستہ 146 ارب کلدار، جان سلامتی ءِ واستہ 67 ارب ءُ امن ءُ ایمنی ءِ واستہ 84 ارب کلدار گیشینگ بوتگ۔ قدرتی آفتانی چیلنجز ءِ گرودار ءِ واستہ 10 ارب کلدار ایر کنگ ءِ شور دیگ بوتگ۔ سیف سٹی پروجیکٹ ءِ واستہ 193 ملین ءُ گوادر سیف سٹی پروجیکٹ ءِ واستہ 1 ارب کلدار ایر کنگ ءِ شور دیگ بوتگ، وہدے کہ لوکل گورنمنٹ ءِ بجٹ 16 ارب ءَ چہ گیش کنگ ءُ 35 ارب کلدار کنگ بوتگ۔ گریڈ 1 ءَ چہ 16 ءِ سرکاری ملازمانی پگارانی تہا 25 درسد ءُ گریڈ 17 ءَ چہ 22 ءِ پگارانی تہا 22 درسد گیشی ءِ شور دیگ بوتگ۔ پنشن ءَ 15 درسد گیشی ءِ شور بوتگ۔ صوبہ ءَ ہچ نوکیں ٹیکس جنگ نہ بوتگ ءُ 3000 نوکریانی ہم جار جنگ بوتگ۔ اپوزیشن اسمبلی ءِ باسک ءُ بی این پی عوامی ءِ سروک اسد بلوچ ءَ اسکیمانی ہوار نہ کنگ ءِ سرا دیوان ءَ چہ واک آؤٹ کتگ۔ خیبر خواہ ءِ ضلع کرم ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی بارودی سرنگ ءِ تراک ءِ زدا اتکگ، ایشی ءِ آسرا پنچ فوجی ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا 21 جون ءَ ضلع کرم ءِ دمگ صدا ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا بارودی سرنگ ءِ تراکے بوتگ۔ تراک ءَ پنچ فوجی ورنا شہید بوتگ۔ شہید بوؤکانی تہا حوالدار عقیل احمد، لانس نائیک محمد ظفیر، سپاہی انوش رفون، سپاہی محمد اعظم خان ءُ سپاہی ہارون ولیم انت۔ شہیداں وطن ءِ ہاترا لازوالیں قربانی داتگ، شہادت ءُ امباز کتگ۔ دمگ ءَ موجودیں ناشرکارانی ہلاس کنگ ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ ایں۔ سپاہی ہارون ولیم ءِ گڈی رسم سینٹ پال چرچ راولپنڈی ءَ ادا کنگ بوتگ کہ ایشی ءِ تہا مزن وزیر شہباز شریف ءَ سینٹ پال چرچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستانی فوج ءَ ملکی حفاظت ءِ واستہ دائم قربانی داتگ۔ زی یک دل دوریں ویل ءِ آسرا ہارون ولیم ءَ وطن ءِ سرا جان قربان کتگ۔ قربانی دیوکیں بچاں سلام پیش کناں، پاک فوج ریاست ءِ دیمپان ءِ واستہ اوشتاتگ۔ پاکستان ءَ میان استمانی برادری ءَ چہ افغانستان ءَ ناشرکارانی ہلاپ ءَ فیصلہ کنیں گامگیجانی لوٹ کتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ پاکستان ءِ دائمی جاگیر منیر اکرم ءَ تران کنان ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ہمساہگیں ملک ءُ وت افغانستان ءِ واستہ ہاسیں۔ افغانستان ءَ القاعدہ، ٹی ٹی پی ءَ ہوار دگہ بازیں ناشرکاریں ٹولی چست ءُ ایر کنگ ءَ آں۔ منیر اکرم ءَ لوٹ کتگ کہ افغانستان سرکار ناشرکاریں ٹولیانی ہلاپ ءَ you N ءِ منگ نامہانی ردا جوانیں کاروائی بکن۔ آئی گوشتگ کہ انوگیں ارشاں داسو ہائیڈرو پاور پروجیکٹ ءِ کار کنوکیں بازیں چینی انجینئرز بیران بوتگ۔ افغان سرکار ءَ چہ باز برا لوٹ کنگ ءَ ابید ہم اے ٹولیانی ہلاپ ءَ کاروائی کنگ نہ بوتگ۔ پاکستان ءِ سیمسرانی نزیک ءَ ٹی ٹی پی ءِ محفوظیں بنجلاں۔ افغان سرکار ٹی ٹی پی ءُ ایشی ءِ ہواریاں گوں رابطہاں ہلاس بکنت ءُ ناشرکاراں دزگیر بکنت ءُ پاکستان ءِ دستا بداں۔ سی پیک ءَ پد پاکستان ءَ روسی کوریڈور منصوبہ ءَ ہوار بوگ ءِ فیصلہ کتگ۔ روس ءِ انٹرنیشنل نارتھ ساؤتھ ٹرانسپورٹ کوریڈور منصوبہ ءِ بندات ستمبر 2003 ملکاں کتگ ات، رندا دگہ 11 ملک ہوار بوتگ۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ پیشکش ءِ سرا پاکستان ءَ ہم جوانیں پسہ داتگ۔ اے منصوبہ ءِ سرا پاکستان ءُ روس ءِ نیام ءَ شور ءُ سلاہ برجاہ ایں۔ پاکستان ءَ اے کوریڈور ءِ وسیلہ ءَ ترنج ءِ اولی کیمپ ایران ءُ آذربائیجان ءِ راہ ءَ روس ءَ پجارینتگ۔ ہمے پیما روس ءَ چہ 10 لکھ ٹن خام تیل درآمد کتگ ات۔ اے کوریڈور ءَ شاہراہ ریشم ءَ گوں ہمگرنچ کنگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ ایں۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ دار، کشت ءُ کشاری سامان ءُ ازباب ءِ درآمد ءِ سرا ہم گپ ءُ تران برجاہ ایں۔ ایشی ءَ ابید پاکستانی نودربرانی روسی مزن وانگجاہاں وانگ ءُ زانگ ءِ واستہ ہم گپ ءُ تران برجاہ ایں۔ سی ٹی ڈی ءَ سندھ ءِ دومی مزنیں شہر حیدرآباد ءَ کاروائی کنان ءَ کالعدم گل ءَ چہ سیادی داروکیں ناشرکارے دزگیر کتگ۔ Counter terrorism department, C T D ءَ چیریں ہال ءِ سرا حیدرآباد ءِ دمگ جامشورو ءَ سوبمندیں کاروائی کنان ءَ تحریک طالبان ءَ چہ سیادی داروکیں ناشرکارے دزگیر کتگ۔ دزگیریں ناشرکار ءِ سیادی چہ وزیرستان ءَ ایں۔ آ ملک دژمن چست ءُ ایراں ہوار انت ءُ افغانستان ءَ چہ ٹریننگ یافتہ ایں۔ حج ءِ فرض ءِ پیلو کنگ ءَ پد پاکستانی حاجیانی واتری ءِ رد بندات بوتگ۔ 354 حاجیانی اولی پرواز لاہور ءَ سر بوتگ۔ حج ءِ ادائیگی ءَ پد پی آئی اے ءِ حج آپریشن ءِ بندات چہ 20 جون ءَ بوتگ کہ اے داں 21 جولائی ءَ برجاہ بیت۔ سعودی ایئر لائنز ءِ اولی پرواز 354 حاجیاں گوں لاہور ءَ سر بوتگ۔ بالی پٹ ءِ سرا حاجی جوانیں وڑے ءَ وشات کنگ بوتگ انت ءُ آ پلانی ہار گورا دئیگ بوتگ۔ دومی پرواز 300 ءَ چہ گیش ءُ سیمی حج پرواز ہم 300 حاجیاں گوں لاہور ءَ سر بوتگ۔ پاکستانی حاجیانی واتری ءِ واستہ سرجمی ءَ 250 ءَ چہ گیش فلائٹس ہلائینگ باں۔ غزہ ءَ ریڈ کراس ءِ کارگس ءِ سرا بمباری ءَ 22 مردم شہید ءُ 45 ٹپی بوتگ۔ بمباری ءِ نشانگ جوڑ بوؤکیں ماڑی ءِ تہا مزنیں کساس ءَ پناہ گیر جاہمنند بوتگ انت۔ عرب میڈیا ءِ ردا میان استمانی ریڈ کراس کمیٹی ءَ سوشل میڈیا ءِ سرا شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ آدینگ ءُ شمبے ءِ نیامی ئیں شپ ءَ آئی ءِ کارگس ءِ سرا بمباری کنگ بوتگ۔ ایشی ءِ آسرا ریڈ کراس فیلڈ اسپتال ءَ مزنیں کساس ءَ لاش ءُ ٹپی آرگ بوتگ انت۔ بیران بوتگیں مردمانی کچ 22 بوتگ، وہدے کہ 45 ٹپی انت کہ اشانی تہا بازیں ٹپیانی جاور نگیگ انت۔ آرمینیا ءِ دری کارانی وزارت ءَ فلسطین ریاست ءِ بستار ءَ منگ ءِ جار جتگ ءُ شہری آبادی نشانگ جوڑ کنگ ایراد گپتگ۔ درملکی رسانکدری رپورٹانی ردا آدینگ ءَ آرمینیا ءِ دری کارانی وزارت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءَ میان استمانی قانون، وتواکی ءُ ایمنی ءِ واستہ وتی ہمگرنچی ءِ تصدیق کنان ءَ جمہوریہ آرمینیا ءَ فلسطین ءِ ریاست منتگ۔ آرمینیا ءَ گوشتگ کہ آ مشرق وسطی ءَ دراج مدتی ایمنی ءُ استحکام ءِ برجاہ دارگ ءِ واستہ راستیں وڑے ءَ دلچسپی داری۔ گوستگیں ماہ ءَ ناروے، آئرلینڈ ءُ اسپین ءَ ہم فلسطین ریاست ءِ بستار ءَ منگ ءِ جار جتگ۔ یوکرین ءَ سلاہ دئیگ زرباری کوریا ءِ مزنیں ردی بی، روسی صدر ولادیمیر پیوٹن ءِ ویتنام ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ بیان۔ ویتنام ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوشتگ کہ یوکرین ءَ سلاہانی دئیگ زرباری کوریا ءِ نیمگ ءَ مزنیں ردی یے بی۔ زرباری کوریا ءَ گوشتگ کہ آ یوکرین ءَ سلاہ بہا کنگ ءِ سرا چار ءُ بچار کاں۔ زرباری کوریا ءِ پالیسی ءَ آیوکیں اے یک مزنیں بدلی بیت کہ اے روس ءُ گوریچانی کوریا ءِ نیام ءَ جنگ ءِ دروشم ءَ یکے دومی ءِ دفاع ءَ آیگ ءِ کولبند ءِ سرا دستخط کنگ ءَ پد تجویز کنگ بوتگ ات۔ امریکی گراب چکاریں بحری بیڑا یو ایس ایس نیمیٹیز زرباری کوریا ءِ ہاسیں بندنی شہر بوسان ءَ سر بوتگ۔ زرباری کوریا ءِ فوج جنگی مشقاں امریکہ ءَ ہوار اتحادی فوج ءَ گوں جنگی ہیلکاریانی مہمانداری ءَ کنگ ءَ انت۔ ہیلکاریانی تہا بہر زورگ ءِ واستہ امریکی گراب چکاریں بحری بیڑا یو ایس ایس نیمیٹیز زرباری کوریا ءَ سر بوتگ۔ یو ایس ایس نیمیٹیز زرباری کوریا ءُ اتحادیانی 70 سال سرجم بوگ ءِ سرا بوسان ءَ اتکگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ ہژار کتگ کہ لبنان ءَ فلسطین جوڑ بوگ ءَ نئیلیں۔ اقوام متحدہ ءِ ہیڈ کوارٹر ءَ احوالکاراں گوں تران۔ انتونیو گوتریس ءَ اقوام متحدہ ءِ ہیڈ کوارٹر ءَ احوالکاراں گوں تران کنان ءَ گوشتگ کہ مشرق وسطی ءَ مزنیں پیمانہ ءِ سرا جنگ ءَ چہ رکگی ایں۔ دمگ ءُ سرجمیں دنیا ءِ مردم لبنان ءَ یک دگہ غزہ ءِ جوڑ بوگ ءَ گندگ نہ لوٹاں۔ انتونیو گوتریس ءَ فریقانی سرا زور داتگ کہ آ سلامتی کونسل ءِ منگ نامہ 1701 ءِ سرا سرجم ءَ عمل درآمد کنان ءَ کش ءُ چیل ءَ زوت ہلاس بہ کناں۔ آئی گوشتگ کہ بلیو لائن ءِ چپ ءُ چاگرد ءَ بازیں مردمے بیران ءُ بے لوگ بوتگاں۔ ہستیں جاور ءَ کجام ہم ردی ءِ مزنیں جنگے ودی کت کنت کہ ایشی ءِ ہلاسی مشکل بی۔ چین ءُ فرانس ءَ ہواریں راکٹ 2C چینی خلائی سینٹر ءَ چہ خلا ءَ دیم دیاتگ۔ چینی خلائی اسٹیشن ژی جانگ ءَ چہ راکٹ خلا ءَ دیم دیگ بوتگ۔ چین ءُ فرانس ءِ سائنسداناں ہواری ءَ اے راکٹ تیار کتگ۔ لانگ مارچ 2C rocket خلائی پٹ ءُ پول، گاما ریز برسٹ، طاقتوریں کائناتی تراک ءُ کائنات ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ معلومداری مچ ءُ یکجا کنگ ءِ کوشست کنت۔ زرباری چینی زر ءَ چین ءُ فلپائن ءِ کوسٹ گارڈانی نیام ءَ کسانیں جنگ ءُ چوپ ءَ چہ دمگ ءَ نگیگی ودی بوتگ۔ فلپائنی فوج ءِ ردا آہانی بوجیگ ءَ راہ شمشتگ ءُ زر ءَ دور ءَ داں شتگ ات کہ ایشی ءَ را چینی کوسٹ گارڈ ءِ کارندہاں انگر کتگ۔ اے نیام ءَ گونڈیں جنگے ہم بوتگ، بلے کسے ٹپی نہ بوتگ۔ چین ءِ دیمپان ءِ وزیر ءَ گوشتگ کہ چین وتی زری حد ءُ بند ءِ تہا کجام ہم ملکے ءِ تر ءُ گرد ءَ سگت نہ کنت۔ فلپائن ءِ کارندہاں مئے زر ءِ حد ءُ بند ءِ تہا پترتگ انت، ایشی ءِ سرا ایکشن زورگ بیت۔ آئی سی سی T20 world cup super 8 ءِ بارہ ءَ ویسٹ انڈیز ءَ امریکہ 9 وکٹاں چہ پروش داتگ۔ T20 world cup ءَ ویسٹ انڈیز ءِ ٹیم ءَ ٹاس کٹتگ ءُ ساری ءَ فیلڈنگ ءِ فیصلہ کتگ ءُ امریکہ ءَ بیٹنگ ءِ دعوت داتگ۔ امریکہ ءِ سرجمیں ٹیم ءَ 128 رنز جوڑ کتگ ءُ گڈی اوور ءَ مچ بوتگ۔ ویسٹ انڈیز ءِ ٹیم ءَ 1 وکٹ ءِ تاوان ءِ سرا 10می اوور ءَ 129 رن ءِ ٹارگٹ سرجم کتگ۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔